خب رسیدیم به درس هفتم. بونژور مدام. سلام خانم. بونژور مدام. درسته، تکرار کنید. بونژور مدام. سلام خانم. بونژور مسیو. بونژور مسیو. سلام آقا. بون ژورنه. بون ژورنه. روز خوبی داشته باشید. بون ژورنه. روز خوبی داشته باشید. پس چی شد؟ بونژور مدام. بونژور مدام. آفرین. بونژور مسیو. بونژور مسیو. سلام آقا. بون ژورنه. بون ژورنه. روز خوبی داشته باشید. با تکرار کردن این کلمات و درس‌های قبلی در مکالمه فرانسه قوی و قوی‌تر میشید.